خضدار میں بچوں اور بڑوں میں موسم تبدیل ہوتے ہی نزلہ، زکام، بخار اور سینے کی انفیکشن پھیلنے سے بچے اور بڑے متاثر ہوئے ہیں۔ بچے جسمانی طور پر حساس ہوتے ہیں اور تھوڑی سی بے احتیاطی سے زیادہ متاثر ہوتے ہیں۔ ڈاکٹروں کا مزید اس انفیکشن کے متعلق کہنا ہے۔ اے کہ خضدار شہر ءِ تہا نہ بلکہ پورا پاکستان ءِ تہا یک جکا کلگے کپتا، یا تو اے وائرل انفیکشن بی یا بیکٹیریل بی۔ تے وائرل تو بوت نہ کن کہ بازیں مردم انچو ہستاں کہ 10 10 روچیں، 20 20 روچیں ایشی اچ متاثر آں۔ تو ایشی وجہ سینہ خراب بوگا ایں، زکام بوگا ایں، پوز بند باں، گٹ خراب باں، تیزیں تپے بیت اور حتیٰ کہ آکسیجن لیول مریضانی کم بیت، سینہ ٹپ باں، ٹپ ٹپ بنت۔ تو ایشی واسطہ بہتریں حل ہمیش ایں کہ چکا جلدی ترا اے زکام یا جکگ ترا لگی، چکا جلدی علاج کنے ہمیکا شرتریں۔ دومی گپ ایش ایں، ایشی اچی بچاؤ خاطرا بہترین حل ہمیش ایں کہ ہر مردم کوشش کن ماسک بجنتے۔ ماسک کہ جنتے آ یکی دومیا بچا اور دومی کسے کہ ماسک نہ جنتے آ کلگ یا جکگ بیتے، کوشش کن یا رومالے وتی دپا دیما بدن یا دستا وتی دپا دیما بدن تاکہ دومی مردما چہ پھیلگا بہ بچیتے۔ ڈاکٹروں نے مزید اس انفیکشن سے بچنے کے لیے ماسک کی تجویز دی ہے کہ ماسک استعمال کرنے سے یہ جراثیم دوسرے افراد تک پھیلنے سے بچاتا ہے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔